بسم اللہ الرحمن الرحیم۔ گلیں چاروکاں، پر نور رمضان لائیو ٹرانسمیشن ءِ تہا من عمران ملک رئیسی شمارا وش اتک کنیں۔ گلیں چاروکاں، مرچی مئے مراگش ءِ سرحال قرآن ءِ درگت ایں کہ قرآن ءِ اہمیت جو استیں چی ایں۔ قرآن چوناہی رمضان المبارک ءَ گوں یک سیادی کنت۔ گوشگ بی کہ قرآن ءِ نزول 27می شپا بیتا کہ اللہ رب العزت ہمے شپ ءِ توصیف و قرضہ بیان کنگے اور گوشگے کہ اے شپا ہر کسے چہ من لوٹی، آئی ءَ انشاءاللہ جو استیں ما آئی ءَ خالی دست واپس نہ کناں۔ اور چوناہی اے شپ ءِ پٹ و پول آخری عشرہ بیت اور ایمان والا مردم چاراں کہ اے شپ مارا بہ ملے، ایشی واسطہ شپ بیداری کناں اور عبادت کناں، وتی شپا گوازیناں۔ اے قرآن ءِ ہی ارزش ایں کہ قرآن اللہ رب العزت ءَ وہدے کہ انسانان، اللہ ءِ نبی ءِ سرا راہ دا اور انسانانا ایشی سرا عمل کنگ ءِ واسطہ گوشگ بیت اور ہما انسان کہ ایشی سرا عمل کت اور ونتی تو ما سرپد ایں کہ آ کامیابی ءَ چہ ہمکنار بیت۔ کامیابی ءِ مطلب مول و مراد ہمیشی منی گوشگ ءِ کہ آ جنت ءَ شو سر بیت۔ پرچہ کہ اللہ رب العزت ءَ یک آئینے، انچو کہ گوشگ بی کہ ہر ملک ءَ چلائینگ ءِ واسطہ یا ہر ادارہ ءَ چلائینگ ءِ واسطہ چیزے قوانین متعین کنگ بینت۔ تو ہمے پیما اللہ رب العزت ءَ اسلام ءِ یک آئینے مارا داتا، دو مسلمان جو قوانینانا فالو کنت، آیانی متعین کنگ ءِ واسطہ اللہ رب العزت ءَ قرآن ءِ تہا درائیں چیز موجود ءَ مئی واسطہ لکھتگا، مارا فقط آئین سرا عمل کنگی۔ باز جاگہ ءَ ما گندیں کہ اے نزوری ہستیں کہ قرآن وانگ بیت، یعنی کہ ما بگوشیں کہ یک روچے شاید دو دو قرآن ہم ختم کنگ بی، یا یک ہفتگی ءَ چار چار قرآن ختم کنگ بی، بلے آئی ءِ تہا چے موجود ایں، آئی ءَ ما نزانیں۔ نزانگ چہ مراد منی ایشیں کہ ما نزانیں کہ اللہ ءِ چے حکم ایں، اور اگر حکم زانیں ہم آئی ءَ پاد پر دیں، آئی ءِ سرا عمل نہ کنیں۔ مثلاً قرآن گوشی کہ ہرابکاری مکنیں اور ما محاسبہ بکنیں وتی کہ ما ہر روچ چچو ہرابکاری کنیں۔ اور قرآن گوشی کہ حرام مال مہ وریں اور ما چچو حرام لقمہ وریں روچے ما اندازہ بجنیں۔ حرام لقمہ ہینیں کہ تو سلیں کارے بکا، ایچے جو زر کہتے ہیں، ہا حرام لقمہ تو شمار بی۔ جاگے تو دروگے بس اور آئی ءَ چہ ترا فائدگ رسے، اے ہم حرام زمرہ کہتے۔ اور ہمے پیما کہ یک مطلب شریں کارے کہ دین ءَ آئی ءَ ترا گوشتا کہ اے کار ترا گیش ءَ چہ گیش کنگی، اور یک کارے کہ ترا مکن کتگی، لیکن ہما مکن والا کارا تو گیش ءَ چہ گیش کنگ ءَ، ہما کہ کنگ والا کارے بزاں نیکی کارے تو آئی ءَ نہ کنگ ءَ۔ تو اے ہم لگت مالی زمرہ کہ قرآن ءَ جو مارا گوشتا، اے جو حکم اللہ رب العزت ءَ مارا داتا، ما آئی ءَ لگت مالی کنگ ءَ۔ تو قرآن یک ضابطہ حیاتے پہ مسلماناں، قرآن یک درس انقلابے۔ آ درس انقلاب ءِ صورت ءَ ما ہمے گندیں کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ اعلان نبوت ءَ چہ پیسر چے پیم زندگی گوازینگ ءَ اتاں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ نبوت ءِ اعلان کو تو چے پیم آیانا وتی زندمانی عوض کو، آ قرآن ہی برکت ءَ قرآن ءَ یک انقلاب برپا کو۔ مرچی کہ مراگش ءَ قرآن ءِ ارزش ءِ حوالہ ءَ انشاءاللہ گپ و تران کنیں، لیکن ایشی ءَ چہ پیس واجہ شہداد ءِ نیمگا رویں، شہداد علی ءِ نیمگا رویں اور لوٹیں کہ آئی وتی وشیں توارا قرآن ءِ چند آیت مارا بسنائیں۔ جی واجہ۔ بلکہ ایشی ءَ چہ پیش کہ ما واجہ ءِ نیمگا برویں کہ نعت وانگا کہ آ وتی وشیں توارا مارا نعتے بسنائینی، ما واجہ ءِ نیمگا رویں وتی شیخ سالم صاحب ءِ نیمگا، آئی ءِ وشیں توار ما دیرے نہ اشکتا۔ اے رندی شہزادہ جو استیں رضا دیں کہ آ واجہ سالم ءَ چہ دزبندی کنیں، آ وتی وشیں توارا مارا قرآن ءِ چند آیت عطا بکن۔ جی واجہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر۔ صدق الله العلي العظيم۔ جزاک اللہ خیر جی۔ گل چاروکاں، سورہ قدر ءِ آیات واجہ ءَ ونتا اور اے المی ءَ مرچی مراگش ءِ گونا ہم ہوار ایں، پرچہ کہ ہمے سورہ ءِ تہا اللہ رب العزت فرمائینگ ایں کہ ما قرآن ءَ لیلۃ القدر ءِ شپا نازل کت۔ اور پدا انچو کہ دیمترا بازیں جاگہ اللہ رب العزت ءَ اے ہم گوشتا قرآن ءِ تہا کہ ما قرآن رمضان ءِ ماہ ءَ نازل کنگ کتا۔ بہرحال قرآن ءِ حوالہ ءَ انشاءاللہ ما گپ و تران کنیں، لیکن واجہ شہزاد ءِ نیمگا رویں اور آئی ءِ وشیں توار ءَ چاریں کہ آ مارا چے اشکنائینگ۔ جی شہزاد، شما مارا چے اشکنائینگ؟ چے اشکنائینگ شما مارا؟ بلوچی نعت۔ بلوچی نعت واجہ اشکنائینگ۔ تو آئی چہ پیش بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم ءَ درود شریف۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ جی۔ صل علی نبینا صل علی محمد، صل علی شفیعنا، صل علی محمد۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے، وت وتی اعمال زیرے رب ءِ دیما پیش بئے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے، وت وتی اعمال زیرے رب ءِ دیما پیش بئے۔ تو بزاں دنیا ءِ فانی چند روچے زندگانی، تو بزاں دنیا ءِ فانی چند روچے زندگانی، چند روچے زندگانی۔ کس نبی ہمراہ ترا گوں، تو چدا تنہا روے۔ کس نبی ہمراہ ترا گوں، تو چدا تنہا روے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے۔ موت کئیتی یک اناگا، قبر بئی تئی واب جاگا۔ موت کئیتی یک اناگا، قبر بئی تئی واب جاگا۔ قبر بئی تئی واب جاگا۔ تو ہزار دستا وتیگا، زیر بئے آقا سرے۔ تو ہزار دستا وتیگا، زیر بئے آقا سرے۔ حاضری اللہ ءِ دیما یک نہ یک روچے دئے، وت وتی اعمال زیرے رب ءِ دیما پیش بئے۔ یل مدے روچگ نمازا، تو وتی بازی ثوابا۔ یل مدے روچگ نمازا، تو وتی بازی ثوابا، تو وتی بازی ثوابا، تئی بدی نیکی ترا با، گوں وتا چی چی برے۔ تئی بدی نیکی درا باں، گوں وتا چی چی برے۔ حاضری اللہ ءِ دیما، یک نہ یک روچی دئے۔ وت وتی اعمال زیرے، رب ءِ دیما پیش بئے۔ باز وشیں توارے شہزاد تئی، بلے اے نعتے نہ، اے نظمے یا تو شے گوشت کنے کہ یک نصیحتے۔ ہاں، نظم، نعت ہمائی گوشن کہ اودا نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ توصیف بیان بہ بی۔ بہرحال وشیں توار اور مارا واجہ چیزے نصیحت کتن کہ چے پیم اچانک ہی انسان ءِ موت کہ باید انسان موت ءَ چہ پیسر موت ءِ تیاری بکا۔ اور اے رمضان ءِ ماہ انچو کہ ما گوشاں کہ باز قیمتی وقت، باید ما وتی وقتاں قیمتی بہ بنائینیں۔ جی واجہ، مرچیگیں مئے سرحال قرآن مجید ءِ درگت ءَ۔ قرآن مجید فرقان حمید اللہ رب العزت ءِ کتاب ءَ اور گوشگ بی کہ سہیں الہامی کتابانی نچوڑ ءَ، بزان کہ تورات، زبور، انجیل ءِ نچوڑ ءَ اور مئے دردانگی نبی ءِ سرا اے کتاب نازل کنگ بوتا۔ ما لوٹن کہ قرآن وت وتی ارزش ءِ حوالہ ءَ مارا چے گوشگا ایں؟ اگر چیزے آیت تو مارا عطا بکنے کہ اودا قرآن ءِ وتی ارزش قرآن وت بیان کنگا ایں۔ الحمد لله، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، فأما بعد. قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: الشهر رمضان أنزل فيه القرآن. قال الله تعالى في مكان آخر: بل إنه قرآن مجيد. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. درساں پیش ہما اے بزاناں کہ قرآن مجید اللہ ءِ کلام ایں۔ صحیح۔ کلام اللہ ایں۔ یعنی اللہ ءِ کلام انت تو ہم یک مسلمان ءِ واسطہ یک دستور، یک قانونے۔ اللہ پاک ءَ اے قرآن ءِ تہا مکمل انسان ءِ زندگی ءَ گوشی وابستہ کرتا۔ اور قرآن وتی بابت گوشی، بل انہ قرآن مجید۔ اور بعض دگہ آیت کہ ان قرآن الکریم۔ ان دوئیں اے آیت کاینت واضح ہیں کہ اللہ پاک وتی مجید قرآن ءِ ذکر ءَ ہم وتی کلام اللہ ءِ تہا ہم ذکر کنت۔ اور ایشی عظمت، ایشی شان ءَ ہم قرآن بیان بکناں ما۔ قرآن ہما واحدیں کتابے آخری کہ آ ہر جاگہے شتا وتی نشانی ایر کرتا۔ صحیح۔ ہنچو من بچاراں کہ وقتے قرآن مجید مکۃ المکرمہ نازل بو تو سورۃ التین نازل بو، هذا البلد الامین، قرآن برکت تا، قرآن وقت نازل بو، قرآن وتی برکت تا، ہمیں گوشتے، هذا بلد الامین، اے شہر مکۃ المکرمہ درستاں جوانتریں، امتریں، شرتریں شہر ایں۔ اے قرآن وتی و بیان کنیں کہ قرآن عظمت، قرآن شان، قرآن چی ایں۔ قرآن وقتی کہ آ سرزمین کہ شروع کفاران مکہ جاگہ فساد خونا، وقتی کہ ہمیں اللہ کلام اللہ نازل بو تو آ قرآن آ جاگہ شاہ نام چینج کنگ بو، چی کہ گوشگ بو، هذا بلد الامین، اے یک امن والا شہر ایں۔ دومی انچو ما بچاراں، ماہ اسلام ءِ 12 ماہ آں۔ بلے قرآن وقتی کہ رمضان المبارک تا نازل بو، ہمے قرآن مجید، ہمے قرآن مجید موضوع گپاں آں، گوش، الشهر رمضان انزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان۔ الشهر رمضان، ہمے ماہ کہ انزل فيه القرآن، ایک تا قرآن مجید نازل کنگ بو۔ وقتی قرآن مجید نازل کنگ بو، گڑا ہما شپ گڑا چی بو؟ لیلۃ القدر نام دیگ بو۔ صحیح۔ و پیسرا چو ما تلاوت کو، انا انزلناه فی لیلۃ وما ادراک ما لیلۃ القدر۔ لیلۃ القدر خیر من الف شہر۔ ہمے کہ لیلۃ القدر چی 1000 ماہا بہتر کنگ بو۔ وجہ چی ایں؟ وجہ ہمے کلام اللہ ایں۔ سبحان ہمے اللہ۔ دیما ایں۔ اور وقت قرآن مجید آ عظیم شخصیت ءِ سرا نازل بو، جناب محمد صلی اللہ علیہ وسلم ءِ سر وقت قرآن مجید نازل کنگ بو، آ سید الانبیاء رتبہ دیگ بو۔ صحیح۔ خاتم النبیین رتبہ دیگ بو۔ ہمے قرآن مجید برکت تا ہچ کس شفاعت کرت نہ کن مگر دردانگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہمے قرآن بدولت تا، ہمے قرآن برکت وقتی کہ آئی وحی نازل بو، آ قیامت واحدیں نبی تا نبی کہ آ سفارش کن، سردار الانبیاء گوشگ بیتے۔ اور دنیا تہا ہم پچاراں کہ بعض شخص ہستے ہم گوشاں، آ یک انجینئر، آ بہتری مردمی، آ یک ڈاکٹر، آ بہتری مردمی، آ یک نیوز اینکر، آ بہتری مردمی۔ اما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شی حدیث کو وانی کہ آئی کیرا انتخاب کرتا۔ آئی کجام شخص، کجام ابھی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم، خیرکم من تعلم القرآن۔ آہا، سبحان اللہ۔ خیرکم رسول اللہ، اے دنیا تہا چی کہ مردم ہستیں، درستاں شی بہترین شخص اللہ رسول نزدیکا۔ ہمے نظریہ دگری، ہمے نظریہ وہ ڈاکٹر بھی، انجینئر بھی، یا ہر شعبہ بھی، تو چی شتریں مردم نیستیں۔ یک حافظ وزی کلاہی سرائے، یا نماز داں، اما لفظ ملا یا ملا کے نام احترام نگرنتے، بلے نون دردانگیں رسول صلی اللہ علیہ وسلم کہ ہمے پت و مات آئی سرا قربان باں۔ آ چی گوشی؟ آ گوشی، خیرکم من تعلم القرآن وعلمہ۔ بہترین شخص ہمائی آ وقت قرآن وانی۔ قرآن وانگیش کہ تلاوت ہم وزاں، تلاوت ساتھ ساتھ سمجھیتی ہم، وہ تدبر آئی سرا عمل ہم کنتے۔ وہ عمل، خیرکم من تعلم القرآن، بہترین شخص ہمائی وقت قرآن وانی اور دومی سکارنی۔ ہمیں قرآن برکت تا، ہمیں شخص کہ قرآن وانی کہ قیامت روچ کی یوم یفر المرء من اخیہ، قیامت روچ کہ پت و مات ہم نیکی دگہ باری بھی چک گوشی بیا نیکی بدے، یک نیکی جنت پش کپتا، پت و مات شان تو برو من درست نکنی۔ وقتی کہ ہمیں حافظ قرآن وانی 10 مردم سفارش کن۔ سبحان اللہ۔ برکت چی؟ ہمیں قرآن ہے گی۔ یعنی یک انسان قرآن عظمت تا، قرآن شانہ، قرآن اہمیت تا بزان، آئی طاقت، آئی پاور چی ہے؟ تو یقیناً آ انسان ایش سر عمل پکن، یقیناً اے چیز گپ من جتا، اے چیزاں کم تفکر پکن، کم سوچ، یقیناً آ انسان ایش سر عمل پکن، یقیناً آ دنیا تہ ہم کامیابی تے، آخرت ہم کامیابی تے۔ صحیح۔ سبحان اللہ، گلے چرکا بالکل انچ کہ واجہ گوشت کہ ارزش قرآن کی، نبی کریم صلی اللہ علیہ وسلم میں پیمی شخصیت سرا قرآن نازل بیت اور ہمیں قرآن برکت اللہ نبی میں سفارش کنتے۔ اور انچو کہ گوستگی مراگشا ما گوشتگا کہ ہر شخص آخرت وقت کہ نفسا نفسی دور بھی، ہر شخص وتی نفس سوال اللہ چکا، لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم میں قرآن برکت میں سفارش کنتے۔ اور پدا ما بچاریں کہ ہمیں ٹیما اور مات وتی چکا یک نیکی دات نہ کنتی، پرچا گوشی من کہ ترا پجارت نہ کناں، من ترا نزاناں۔ با ہمیں خاطری کہ آئی وتی فکر بھی، وتی نفس سے فکر بھی۔ اگر دنیاوی اعتبار ما بچارے، مات چے قدر وتی چکا دوزانی آسا آپا چے رکھینی تھی، لیکن وہدی کہ آخرت معاملہ کے تو ما بچاریں کہ سفارش واسطہ قرآن و نماز ہی مئی واسطہ اوشتنتے، بلکہ دنیا کوئی طاقت، کوئی چیز، کوئی رشتہ بھی مارا اودا چہ رکھیں تو بچین نہ کنتے۔ اور ہمیں پیما واجہ فرمائیں کہ حافظ چکا نفر وتی گونا جو ہستیں جنتا بارت کن، بس صرف ہمیں برکتا کہ آئیے قرآن ونتا اور قرآن یاد کتا۔ ادا واجہ چہ یک جستے کنیں کہ واجہ اکثر گوشگ بیتیں کہ قرآن تو ونت کنے، بالکل قرآن ترجمہ ونت کنے، قرآن تفسیر تو وت ونت نہ کنے۔ ترا باید جو است ایک استادی بی، لیکن من ادا کمو اختلاف کناں یا برا فی زمانہ قرآن ہر زبانی کو ترجمہ بیتا، انگریزی، بلوچی، مطلب بگر دنیا ہمینچو زبانہ ہر زبانہ ترجمہ بیتا اور تفسیر بھی تقریباً ہر زبانہ لکھگ بیتا۔ اور خاص کر اگر میں ادے گپا بجنے تو ادا جو استیں قرآن تفسیر مولانا، ادا مرزی مولانا عبدالغفار زامرانی صاحب لکھتا، جمال ناصر صاحب لکھتا، فرزند خیر محمد ندوی صاحب، اور مولانا عبدالصمد سربازی صاحب بلوچی زبان لکھتا۔ ہمیں پیم انگریزی بھی باز کسانا ترجمہ کتا، پروفیسر حسن عسکری وغیرہ شانا، اور اردو چونائی باز مردمہ تفسیر لکھتا۔ تو اور گوشگ ہم بھی قرآن وتی یک مزنیں دلیل قرآن گوشگیں کہ اللہ فرمائنے کہ قرآن ما آسان کتا، شمارا تک سر کتا، روان داتا۔ تو پرچا ما ہم مسلمانی قرآن منی سرا ہم مطلب حکم دنتے، یعنی اللہ نبی سر نازل بیتا، پہ من ہم حکم ہے نا، ما ہم مسلمانی۔ گڑا چی ضرورت ہے کہ ما قرآن جو ہستے وت ونت نہ کنے۔ اکثر منع کنگ بی کہ قرآن تفسیر شما وت مہ وانے۔ ما مسلمانے، منی سرا بھی اتکا، ما ہم ونت کنا اگر ما زبان بلدیاں، اگر ای ترجمہ اردو ہے یا بلوچی ہے توکا، اگر انگریزی توکا، ما آئی سرپداں زبانا، تو ما پچیا ونتی نہ کنے؟ ایشی چی وجہ ہے؟ درست سوال ات، ظاہر تر ہمیں سوال موضوع تہا ہم اے درستیں جواب وت کاینت کہ قرآن ءِ حقوق ءِ تہا سے چیزاں۔ ٹھیک۔ سے۔ اولی حق ایش ایں قرآن مجید ءِ وانگ، آ آسانی۔ ہر شخص ءَ را تلاوت کن۔ ہر شخص ءَ را تلاوت کنت۔ اور دومی حق ایش ایں کہ وانے کن ترجمہ بوانے، یعنی ای ترجمہ لفظ بزاں۔ صحیح۔ پرچہ لفظ ترجمہ بزاں؟ اے وجہ ایش کہ وقت تو لفظ ترجمہ زانے، تئی تہا خدائے ترس پیدا بی۔ صحیح۔ اے قیامت ہما ہولناکیں عذاب ہستن تو آنی باریا زانے۔ سیمی من کو تفکیر، فکر ہما وقتا انسان کن کہ انسان آئی تفسیر مکمل وانیت۔ صحیح۔ بسمجھی کہ چی حکم ہے، چی بوگئی۔ اور باز مستر وشی ایش کہ وقت کہ انسان ترجمہ ہم بزاں، تفسیر ہم بزاں، تو امام پشتا بوشتی نماز بوانی، قدرتی آئی دل تہا چون بی ترس کیت۔ یک کسانی واقعہ کہ ابن مسعودی روایت، واقعہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترس نشتگ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو ابن عباس تو مرچی من تلاوت گوش دارے۔ تلاوت گوش دارے۔ صحیح۔ تو ابن مسعود رضی اللہ عنہ سورۃ نساء تلاوت کو۔ تلاوت کو تا 41می آیت رسے، حدیث کہتے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو یکفی، نون بس ہیں، شاہ چما ہرس درات۔ و صحابہ ہم گرے۔ منی گپ ءِ مول مراد ہمیش کہ وقت کہ انسان، ہما تئی سوال، وقت کہ انسان قرآن مجید وانی، آ وقت کہ ترجمہ نہ زان، تفسیر نہ زان، آئی تہا قرآن حب پیدا نہ بیت۔ صحیح۔ آئی تہا نیکی کنگ ءِ آ خواہش ہستیں، آ پیدا نہ بیت۔ آئی تہا آ گناہے کہ ہستیں، گناہ دور کنگ ءِ سبب بوت نہ کن۔ صحیح۔ حقیقت بچار قرآن یک شفا ہے، قرآن گناہ دور کنگ ذریعہ ہے۔ بلے وقت کہ ایک انسانی آرا یک عربی کتاب پیما بوانی تھی، بعض مردم عربی کتاب وانی، صرف عربی لکھتا۔ آرا ظاہر ہے ہما حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہستیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر شخص کہ قرآن وانت، آئی ما سمجھی کہ آ یک نیکیں، یک لفظ 10 نیکیں، الف یک لفظ، میم یک لفظ، لام یک، یعنی یک لفظ سے نیکی، نیکی رسیتے، مگر آ چیز ہدایت کہ اللہ پاک شاہ انسان لوٹگائیں، آ عملی چیز لوٹگائیں، آ حاصل کرت نکن بغیر شے سہیں چیزاں۔ صحیح۔ یک انسان المی ہے کہ آ چیزاں عمل پہ کن۔ مگر آسان طریقہ ایش ہے کہ ابن کثیر یک عربی تفسیر ہے، آئی تہا ترجمہ باز مفسر لکھتا، باز وشش لکھتا۔ آئی تہا ہر احکامے کہ انسان لوٹیتے، آرا بوانی، روچے دو آیت بوانی، دو تفسیر پکان، یعنی سالا منی اندازہ 10 سورت، 10 جزء وانی۔ سبحان اللہ۔ 10 موانی کم سے پنچ وانی۔ اگر پنچ گپ نہ جان، یک کے وانی، ہمیں یقین ہے کہ بوانی پہ سمجھی۔ اگر ہمیں روٹین ہے وہ پکان، یقیناً 10، 15 سال تا وہ یک منی نزدیک یک مفسر بوت وکا۔ ٹھیک۔ بالکل، قرآن باز آسان انداز ءَ ایر گیجگ بیتا اور آئی ءِ سرپد بیگ مئے واسطہ آسان ہے۔ اگر ما وتی زبان ءَ یا ہما زبان ءَ کہ ما سرپد بیں، آ زبان ءَ ما بوانیں، چونکہ واجہ گو وانگ و بالکل آئی نیکی تر رسیت، لیکن قرآن ہدایت، قرآن ہدایت کتاب ہے اور ہدایت ہمیں صورت ءَ بی کہ ما سرپد ببیں کہ آئی معنی چی ہے، آئی تہا چی بیان بیگ ہے۔ تو اے مئے شمئے ذمہ داری ایں کہ قرآن مئے سرا اتکا، ما صرف فقط تلاوت بکنیں اور تلاوت بھی انچو بکنیں کہ ریل گاڑی ءِ پیما چو تیزی ءَ بوانیں اور مقابلہ ءِ توکا ببیں کہ بھئی ما انچو قرآن ختم کتا، انچو قرآن ما اے رمضان ءَ ہلاس کتا۔ مول و مراد قرآن ءِ وانگ اش انت کہ آئی ءَ سرپد انسان بہ بی اور آئی ءَ بزاں کہ آئی ءِ تہا چی چیز موجود ہے، چی چیز مکن کنگ بیتا اور چی چیز کنگ ءِ تلقین کنگ بیتا۔ بہرحال ادا مئے گپ و تران قرآن ءِ درگت ءَ جاری ایں اور انشاءاللہ دیمترا ہم گپ کنیں۔ ادا رویں واجہ شہزاد علی ءِ نیمگا اور آئی ءِ وشیں توار ءَ گوشداریں کہ نوں آ مارا چی اشکنائینگے۔ جی شہزاد، چی اشکنائینگے مارا؟ جی بالکل، عطا بکن، لیکن آئی چہ پیسر بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم ءَ درود شریف۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی۔ تو سردار نبیانی۔ محمد یا رسول اللہ، تو غموار غریبانی۔ محمد یا رسول اللہ، تو سردار نبیانی۔ محمد یا رسول اللہ، تو غموار غریبانی۔ محمد یا رسول اللہ، تئی عظمت بلند بالا، جہاں کلا چہ شان اعلیٰ۔ تئی عظمت بلند بالا، جہاں کلا چہ شان اعلیٰ۔ کنے تو مئے نگہبانی، محمد یا رسول اللہ، تو سردار نبیانی۔ محمد یا رسول اللہ، وما ارسلناک شانی، تو ہستے جہان ہستے۔ وما ارسلناک شانی، تو ہستے جہان ہستے۔ توئے رحمت جہانانی، محمد یا رسول اللہ، تو سردار نبیانی۔ محمد یا رسول اللہ، گشاں صفتا تئی واجہ، صحابی رومی و جامی۔ گشاں صفتا تئی واجہ، صحابی رومی و جامی۔ خدا وت نعت ہموانی، محمد یا رسول اللہ، تو سردار نبیانی۔ محمد یا رسول اللہ، جہان نور تو آقا، ببا غم دور مئے واجہ۔ جہان نور تو آقا، ببا غم دور مئے واجہ۔ صدائیں غلامانی، محمد یا رسول اللہ، تو سردار نبیانی۔ محمد یا رسول اللہ، تو غموار غریبانی۔ محمد یا رسول اللہ، محمد یا رسول اللہ، محمد یا رسول اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد، اللہم صل علی محمد و آل محمد۔ ماشاءاللہ، وشیں توارے تئی نعتے بھی، باز مزہ ات شمی نعتے اشکنگا۔ جی گل چاروکاں، ما گپ تران کنگ ءَ اتیں قرآن ءِ حوالہ ءَ اور شہزاد ءِ وشیں توار ءَ ما ہم مسرور بوتیں۔ اور ادا یک چیزے دگہ کہ واجہ باز وشیں انداز ءَ وانت، امید داراں کہ واجہ اے نعت ءَ فرشتہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تک برواں سر بکننت۔ گل چاروکاں، ادا قرآن ءِ حوالہ ءَ گپ و تران می بیگ ءَ، چونکہ واجہ فرمائنت کہ ما اگر روچے دو آیت ہم بوانیں، آئین ترجمہ اور آئین تفسیر ءَ بکنیں، تو مئے توکا تبدیلی اتک کنت۔ تو اے تبدیلی اے صورت ءَ اتک کنت کہ ایشی ءِ ذریعہ ءَ، اے آیتانی تفسیر و ترجمہ ءَ رند مئے ایمان قوی بیت۔ وہدے کہ مئے ایمان قوی بی، مئے توکا تقوی کیت۔ اور تقوی چی انت؟ تقوی اللہ رب العزت ءَ چہ ترس انت۔ اللہ رب العزت ءَ چہ ترس ءِ ذریعہ مئے توکا اے پیم بیت کن کہ ما گناہ ءَ چہ وتا دیر داریں اور نیکی ءِ گیش ءَ چہ گیش کوشش کنیں۔ اور قرآن ءِ سرا عمل کنگ ہی مارا آئین اسلام ءَ چہ روشناس کنائینی، اور آئین اسلام ءَ چہ روشناس کنائینگ ءَ چہ ہی مئی شخصیت ءِ تہا انقلاب کئے، انچو کہ صحابہانی شخصیت ءِ تہا انقلاب ات۔ چہ جائے کہ ما قرآن ءَ یک برکتی کتابے سمجھیں، یا تو سول سندگ ءِ واسطہ دو فریقانی درمیان جنگ بی، ما قرآن ءَ بچا کاریں سول سندگ ءِ واسطہ، یا برکتی کتابے، یک شریں جزدانی تہا لپیٹیں، بزان کہ پوشے تہا لپیٹیں اور برزیں جاگہ ءَ ایر کنیں، آئی تلاوت نہ کنیں، آئی پچ نہ کنیں، گوشگ بیتے کہ قرآن بد دعائی دنتے۔ اور اے ہم ما بزانیں کہ باز جاگہ قرآن ءَ بطور نمود و نمائش وانگ بی یا ایر کنگ بی یا بہر کنگ بی، پہ اے خاطر کہ مردمانا قرآن بہر کنیں اور مارا اجر و مز رسیت۔ تو واجہ جست کنیں کہ قرآن ءَ اگر اے پیم مہ کنیں، یعنی برکتی کتابے سمجھیں، سول سندگ ءِ واسطہ دو فریقانی درمیان جنگ بی، آئی ءِ سولہ سندگ ءِ واسطہ، صلح کنگ ءِ واسطہ قرآن استعمال کنیں۔ باز جاگہ ما دیتا کہ قرآن ءَ سرا کننتے پہ مہر ءِ واسطہ، یعنی اگر یک مردمے مردمے جت یا گناہے کتی تو آئی ءِ لوگ ءَ قرآن ءَ سرا کنا کائنتے کہ مارے قرآن ءِ برکت ءَ ببخش۔ اے مصرف کنگ ءِ واسطہ یا جزدان ءِ تہا یک وشیں خوشبوئی جنگ اور قرآن ءَ ایر کنگ، آیا قرآن ءِ حق ہمیش ایں؟ اور کسے اے پیم کا تو چے گناہ ءِ مرتکب بی؟ اور ما چے پیم اے پیمیں مردمانا سرپدی بدیں کہ قرآن ءِ حق اے نہ ایں؟ اگر اے پیم بکنیں، اچھا، سندھ ءِ تہا میں ایک علاقہ یہ شتا ہوں واجہ، اودا قرآن گوانزگ ءِ تہا ایں۔ مسیت ءِ تہا، مختلف مسیتانی تہا گوانزگ ایراں بلائیں بلائیں، آئی تہا قرآن ایراں۔ کسے بھی کئے وضو کا، وضو کنگ ءِ بعد پیسرا قرآن ءَ گوانزگ ءَ چنڈینی، یعنی قرآن ءَ جولا دنتے، آئی بعد نماز کائے، نوافل یا سنت جو بھی وانگی۔ اے بھی ما دیتا ہے، ہمیں پاکستان ءِ توکا انٹیریئر سندھ ءِ توکا ایک علاقہ ءِ توکا ہمیں پیم ہم بیتے۔ نی شما مارا بوشیتا کہ اے پیم قرآن ءَ ایر کنگ تو چچو وبال ہے یا فائدگ ہم ہستیں شی؟ درساں پیسر کہ ما جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چہ احادیثاں، اے وڑیں حدیث ہم دیم نیات کنجری کہ قرآن ءَ باز وقت ءَ کہ اچو کہ آروس بی، سیری بیتیں کہ تو سرا دنتے۔ ہاں، اے بھی ہستیں، اے ہم ہستیں۔ یا جنگ بی، یا جنگ وقت ءَ قرآن ءَ درمیان ءَ ایر کنگ، فیصلہ کنگ۔ یا قرآن مجید ءَ وضو یا پیڑ ءَ شر پچے تہا کن یا برزائی ایر کن، ہچ دست مجا ممانے۔ اچھا، یعنی واجہ ادا یک گپے کنگے، ببخشے واجہ، شما گپا کرم چے وضاحت ہم کنا۔ واجہ گو کہ جنگ درمیان آئی ایر کنگ، فیصلہ کنگ۔ بالکل ہرگز ایشی مطلب اے نہیں کہ آئی حکم، یعنی قرآن تہا باز جنگانی ہم ذکر ہستے کہ اے معاملہ اے پیم بکا، اے معاملہ اے پیم بکا۔ آ حکمانا نا، بس قرآن ایر کنگ، کسے قسمی دئیگ یا قرآن بنیاد سولے گرگ، واجہ ہمیں پیم گوشگا ہیں، یعنی اے چیز جائز نہیں۔ جی واجہ۔ مقصد ایش کہ قرآن پہ طور سولہ استعمال کنگ ایشتا ممانعت گپ نہ جنی، یہ استعمالی کنا، بلے قرآن حق تو ما حق کے بیان کنا، قرآن حق چی ہیں، قرآن آداب چی ہیں۔ ٹھیک۔ قرآن حق و آداب ہمیش ہیں کہ باید ہمیش ہیں قرآن ہر لوگاں وانگ بہ بیت۔ صحیح۔ چو تو قصہ کو گوانزگ تہا بوتا، اے یک بدعتے۔ ٹھیک۔ بدعت ہما چیزا را گوشاں کہ آ دین تہا نوکیں چیزے کاریت۔ ٹھیک۔ ہنچہ کل بدعت ضلالہ، کل ضلالت فی النار۔ بدعت گمراہی، مطلب گمراہی وجہ چون بھی، ہمیں گمراہی وجہ انسان چون رو جہنم روتے۔ ہنچو دگہ حدیثے کہتے ہیں کہ رسول لم ترکتو فی امرین لن تضلوا، یعنی حدیث ایش کہ الفاظ ایش ذہن آئے۔ حدیث کہ اللہ رسول شما دو چیز یلہ داتا۔ وقت ایش شما مضبوط گرے، ایش سے عمل کنے، شما کامیاب ہے۔ یکی کتاب اللہ و سنت رسول۔ اولی چیز چی ایں؟ ہما گپ موضوع میں چی ایں؟ قرآن مجید کتاب اللہ۔ وقت کتاب حکم، کتاب اجر چو مزن ایں کہ اما ایشرا آ وڑا کہ استعمال کنے، آ وڑا استعمال نہ کنگا ایں۔ صحیح۔ اے چیز کہ اما استعمال کنگا ایں، یعنی آروس یا پہ تو گوانزگ شکلا یا پہ جاگہ ایر کنگ واسطہ، نمائش پیش دارگ واسطہ، یا بعضے قرآن ہما ٹیم وانی کہ پہ ریا واسطہ کہ یک منسٹر پیدا کن یا ٹھویں شخصیت پیدا کن، منی آواز بوش، منی تعریف بکن۔ قرآن اے چیز واسطہ نہیں۔ اگر قرآن میں حقیقت بچاراں، اللہ پاک آیت تا و فرمانی تے، ھدی للناس و بینات من الھدی و فرقان۔ قرآن چی واسطہ ایں؟ ھدی للناس، انسان ہدایت واسطہ ایں۔ صحیح۔ اور بینات من الھدی، آ یک یک چیزاں پیش داری ترا۔ چیزاں مفسراں پیش داری، اور فرقان، حق و باطل درمیان فرق کنوکے۔ ٹھیک، گل چاروکاں، واجہ ببخش تی ابر تی دپا گلاب باتے۔ گل چاروکاں بالکل، قرآن ہر چیزا گیش و گیوار کنگے، حق و باطل مارا سمجھائینگے، انچو کہ قرآن تہا وت گوشگ بی، وقل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زهوقا۔ تو ادا ہم یہ ہمیں گوشگ بیتے کہ قرآن ہر چیزا گیش و گیوار کا مارا پیش دارنی اور ہمیں ہی آئین اسلام اور آئین مسلمان۔ ہمیں فکرے گنے ایک بریکی نیمگا رویں، بریک اچے واتر کرنے کا انشاءاللہ گپا دیم تیرا بنے۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ مومنا روچگ دپائیں، ہر رمضان وش ماہیں۔ جی گلی چاروکاں، مراگش تہا یک بر پد شمارا وش اتک کنیں۔ ما گپ و تران کنگ ءَ اتیں قرآن ءِ حوالہ ءَ، اور قرآن ءِ حوالہ ءَ واجہ مارا گوشگا ات کہ قرآن ءَ چے پیم آئی حق ءَ ادا بکنی، چے جاہے کہ پہ سول اور پہ برکت آئی استفادہ بکنی۔ جی واجہ۔ قرآن مجید وشتریں، شتریں کہ یک مومنے، مسلمانے لوٹی، من کامیابی لوٹی، آرا چی پیما استفادہ بکنی۔ ترساں پیسر ایش ہمیں کہ آ وتی لوگئے تہا ہر روز، ہر روچ قرآن تلاوت بکن۔ صحیح۔ چاہے آیات بی، چاہے دو آیات بی، چاہے پنچ آیات بی، چاہے ہمیں قرآن ءِ کہ نور ہستاں، برکت ہستاں، تاکہ اے آدگہ شر مطلب خرابی بچارن انسان، ہمیں قرآن ذریعہ۔ اور دومی کہ وقتی کہ اے قرآن کہ ایر کنگ بیتیں، بایدگیں آرا صرف یک شریں گدے تہا ایر کنگ مہ بیت۔ یا برزا ایر کنگ مہ بیت۔ یا بعض مردم ہمیں وجہ ایر کما لوگ تہا قرآن ایر کنی، سالانی سال قرآن ایر ایں، دابے پچ نہ بی، اے منی گسے برکت، منا حفاظت داں یا منی بچک ذریعہ ایں، یقیناً آ اے گپا بزاں کہ قرآن اے بد دعا کن۔ اے شما سوچ برکت تگیں، بلے یقیناً اے قرآن اے وڑا استعمال بوت نہ کن۔ صحیح۔ یا آروسی بوئیں، پہ آروسا ہچ ہمیں چک، جنین چکی بھی ہچ نوانینتا۔ ہچ ار الف با تا نوانینتا تو۔ ار پہ قرآن سرا دیگا ہمیں سمجھے کہ قرآن برکت آ چکا رساں، یقیناً اے ہم غلطیں فعلے۔ ٹھیک۔ بہتر ہمیشہ ار چکر کسن تو قرآن بوانے۔ ہاں۔ عالمہ پکن، حافظہ پکنے، بہتر ہمیشہ۔ شا سرا کنگ بہتر ہمیشہ۔ اور بعض وقتا ما گندنتے کہ یک ٹھوئی نمائش گاہے قرآن مجید زینت تا ایریں۔ پدا سالے بعد دگہ نمائشی بی، پدا ہم ہمیں قرآن مجید زینت واسطہ ایر کنا۔ ہاں۔ پرچا اے قرآن مجید یک مسلمان پرچہ اے قرآن مجید پہ وانگ واسطہ ایر نہ کن؟ صحیح۔ اللہ کلام بہتر ہمیشہ اے چیز، منی گپے گوشگ مقصد بہتر ہمیشہ اے چیز پر رسمان رواجن استعمال واسطہ قرآن مجید نازل نہ بوتا۔ مختصراً رسم و رواج استعمال کنگ واسطہ قرآن مجید نہ بوتا۔ اما وتی رسم و رواج مطابق قرآن مجید استعمال کنا، آ حق انت، آ وڑا ما استعمال نہ کنا، اما ایمان، اما اعتقاد آ وڑا استعمال نہ کنا۔ صحیح۔ واجہ ادا یک چیزے منا و گندگا کہ وتی چاگردا، یعنی بلوچ چاگردا، شما بھی شاید یہ چیز مشاہدہ کتگے کہ بعض موقعا اگر یک جیڑہ کہ نہ کٹگے، گڑا پہ سوگند قرآن کارنتے، گوشا کہ سوگند منا قرآن ء، من اے کار نہ کتا یا من اے کار کتا۔ تو اے چے حد تک اے قرآن ء سوگند ورگ جائز ہے؟ پرچہ کہ حدیثانی تہا کہتے کہ سوگند صرف خدا ء ورگ بی، اللہ رب العزت ء سوگند ورگ بی۔ ایشی ء چہ ابید نہ خانہ کعبہ ء، نہ مات ء، نہ قرآن ء، کسی بھی سوگند ورگ بزاں کہ قسم ورگ جائز نہیں۔ تو ادا منا بگوشے کہ اے کہ مئے شمئے معاشرہ توکا ایشی بطور سوگند کارا، تو ایشی اجازت اول تو منی فکر مطابق کہ نیست۔ پرچہ کہ منی کہ دلیل ہستاں کہ منی دلیلانی مطابق کہ اے جائز بیگ نہ لوٹی۔ پرچہ کہ حدیث گوشی کہ سوگند یا قسم صرف خدائے ہستے، اللہ رب العزت یا۔ تو اے درگت مارا بگوشی کہ اے پیمیں مردم اگر چوشیں یک، مطلب شریعت، بعض جاگہ شے شریعت ہم گوشنتے کہ من شریعت جتا اور قسم تک گپ سر بوتا، تو اے چی حد تک جائز ہے؟ اے دراصل تئی گپ ہم 100 فیصد راست کہ حدیثانی تہا یا قرآن مجید تہا یا دگہ جاگہ اے وڑیں ثبوت نہ بوتا کہ قرآن مجید ءَ پہ صلح واسطہ یا استعمال کناں۔ بعضیں علماء، بعضیں اے وجہ ءَ گوشی ایشرا استعمال کناں، ہما آخری حد، یک حدے ہستیں، ہچ جیڑہ ختم نہ بوگا، جنگ دعوا بوگا۔ نو آخری ذریعہ آ کہ قرآن ءَ اے وجہ ءَ کارا کہ قرآن ءِ وجہ ءَ بعض انسان ہمے اعتقاد داری کہ آئی تہا ترسے ہستیں کہ ایشی وجہ ءَ جنگ ءَ ختم کناں۔ یعنی اے پہ مصلحت ءِ واسطہ استعمال بیتیں، پہ شرعاً ایشی تہا ہچ اے وڑیں جواز گندگ نہ بیت۔ اور بعض مردم کوشش کنتے کہ جب اے پیمیں معاملات کائیں کہ قرآن ءِ سرا سوگند دیگ بی، گڑا او دستا پشتا کناں کہ نہ، ما سوگند نہ وریں۔ سوگند۔ چاہے میں مال ہے یا ہر چیزے بلے روتے برو، لیکن ما سوگند نہ وریں۔ وجہ ہمیش وقتے کہ انسان اللہ ءِ کلام، اللہ ءِ گپ ءَ سوگند وا، وقت آئی وعدہ خلافی بکن، آئی عذاب سک باز مزن۔ صحیح۔ ہمیں عذاب ءِ ترس ءِ وجہ ءَ انسان ءِ تہا، دل ءِ تہا آ کہ مومنے، مومنے آ ترسیت، قسم سوگند نوارت۔ ٹھیک۔ انچو کہ حضرت علی رضی اللہ عنہ یک واقعہ ہستے کہ یک کافرے جنگ دعوا بو، اسپر سر، اسپر ہما لوہاں کہ جنگ واسطہ دارگ بیتے۔ ڈھال گوشاں نا، ڈھال گوشاں۔ تو یک یہودی درمیان، حضرت علی درمیان، ہمیں حضرت علی کو منی ہے، یہودی کو منی ہے، حالانکہ حضرت علی ہے۔ تو حضرت علی گواہ نیستا، ارا گواہ ہستا۔ آئی وت گواہ پیش کو، دروگیں گواہ نہ پیش کو، آئی گو۔ تو حضرت علی جست کنگ بو، تو قسم بور، سوگند بور۔ ایمیش نہیں نے، تو حضرت علی کو من سوگند نہ وری۔ سوگند نہ وا، مال کجا شو؟ مال یہودی گو۔ ایشی ہمیں زانگ بی کہ سوگند ورگ اگر آسان بوتے نا، ایشی وعید آسان بوت تو حضرت علی ظاہر قسم سوگند وا۔ حضرت علی رضی اللہ عنہ وقت قسم سوگند نہ وا، ایشی ظاہر بی کہ ایشی سوگند ورگ یا دست جنگ، ایشی بہتر ہمیشی، ایشی چون بی، ایشی چیزاں دور بداری۔ صحیح۔ یعنی صحابینی فعل، وقت میں یک چیز ہستے سنت رسول، وقت کہ سنت رسول و صحابینی فعل و ما گنداں وقت ہمائی سے بارے عمل پکنا۔ بہتر شی بہتر ہمیشہ ہمائی سے عمل پکنا۔ وقت کہ جنگی فیصلہ بیت ہیں کہ چیز بیت ہیں، آ بہتر ہمیشہ آ وتی یک انصاف ہست اسلام تہا باتیں ہمائی سر حل پکنا، کوشش علماء ہمائی سر پکنا، یا قاضی قضابہ ہمائی سر پکنا کہ بکنت تا میارا ایشر میاراں کا تاکہ حد تک قرآن پاک دست جنگ بیت یا ایشی سوگند ورگ بیت۔ یہ پرچہ یک محترمیں، یک قابل احترامیں کتابے، امے آخری کتابے۔ یہ صرف یک ارکان ایمان، ایک ایمان، آمنت باللہ و کتبہ، یک رکن اسلام، یک بنیادی پلرے۔ ایشرا ہم پادگے ہم، اما ایشرا پہ وانگ استعمال پکنا، پہ ایشی سرا عمل کنگ استعمال پکنا، پہ یک وتی گسے، یک باؤنڈری، یک معاشرہ قانون جوان کنے واسطہ استعمال پکنا۔ اے نہ کہ پہ یک جیڑہ واسطہ استعمالی پکنا یا پہ یک عام رسم و رواج وجہ ما ساری گو آئی وجہ استعمالی پکنا۔ انچو کہ تو ساری تو یک ڈاکٹر صاحب قصہ بیان کو کہ گوانزگ تھا، اے چیز واسطہ نہیں۔ صحیح، اور بالکل، یہ قرآن پہ ما پہ آسانی سر نہ بوتا، ایشی واسطہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین باز جہد و کوشست کتا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا وہدی کہ وحی اتکا، صحابیانا برے گوں گوشگ بیتیں کہ سنگانی سر لکھتا، تاکانی سر لکھتا، حلال جانور پوستانی سر لکھتا، پدا جمع کنگ بیتا، پدا آئی بعد پدا دوبارہ لکھگ بوتا۔ تو ما بچاریں اور انچیں بزرگان دین ہستاں کہ آیانا اشی واسطہ ہمے قدر جو استیں زندان کنگ بیتگاں، جیل کنگ بیتگاں، جنگ بیتگاں، یک اختلافی مسئلہ ہے کہ قرآن خالق یا مخلوق ہے۔ تو اے پیمیں معاملات ہم پیش اتکگاں، بلے آیانا وتی جان پہ کوش داتا، بلے قرآن رکینتا۔ اور قرآن چوناہی رکینگ بیتے، پرچہ کہ ایشی وعدہ اللہ رب العزت وت فرمائنتا کہ قرآن حفاظت ذمہ داری مننگے۔ اور موقع بہ موقع فرقہ باطلہ اور دشمن کوشش کنتے، بعض موقع چیزے عرصہ پیش کراچی ءِ تہا لہتے انچیں قرآن چاپ کنگ بیتا کہ آئی ءِ توکا بازیں آیات رد و بدل کنگ بیت و لکھگ بیت، لیکن الحمدللہ ثم الحمدللہ علمایانی جہد و کوشست ءَ اے مردم ہم گرگ بیتا اور ایک مزنیں مشہوریں کمپنی ءِ نام ءَ چہ اے قرآن چاپ کنگ بیتا اور آئی ءَ تردید کو کہ اے منی کرا چہ چاپ نہ بوتگاں اور الحمدللہ اے پوریں گینگ گرگ بیت اور آیانا سزا دئیگ بیت۔ بہرحال اے اللہ رب العزت قرآن ءِ حفاظت ءِ وعدہ وت کتا، مئی ذمہ داری صرف ہمیشی ما ایشی سرا بوانیں اور عمل بکنیں۔ ادا وتی برات واجہ شہزاد علی ءِ نیمگا رویں اور جست کنیں کہ نوں آ وتی وشی توارا مارا چے اشکنینی۔ جی شہزاد۔ جی بالکل، مارا عطا بکن، واجہ شہزاد مناجات اشکنائینگ ءَ، لیکن مرچیگیں بارگاہ ءَ پدا ایک بری درود شریف، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد۔ جی۔ صلی علی نبینا، صلی علی محمد، صلی علی شفیعنا، صلی علی محمد۔ دوئیں دست چستاں ملوٹیں پناہ، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ دوئیں دست چستاں ملوٹیں پناہ، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ نہ گنداں من در وت دگہ آسرائی، نہ گنداں من پر وت دگہ آسرائی، چہ اللہ ءِ رندا تئی آسرائیں۔ بکاں عرض پورا ہمیشیں دعا، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ دوئیں دست چستاں ملوٹیں پناہ، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ منی مرشد تو منی گیت والی، منی مرشد تو منی گیت والی، درا چی مگوازیں منارا تو خالی۔ گوں ارساں متر کو وتی دامنا، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ دوئیں دست چستاں ملوٹیں پناہ، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ گناہگاری استاں، ما سیاہکاری استاں۔ گناہگاری استاں، ما سیاہکاری استاں، بلے ناز منارا مرید من تئی استاں۔ بکاں عرض پورا ہمیشی دعا، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ دوئیں دست و چستاں ملوٹیں پناہ، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا، سہارا بدے تو مرشد منارا۔ شہزاد، ماشاءاللہ، تو اے ونت ئے، اے مرشد تو کئے مخاطب کنگے، کئے مرشد؟ مائک تو کبو۔ حضور پاک ءَ چہ مخاطب بہ جائیں۔ اچھا، حضور پاک ءَ چہ کہ باز چاروک سمجھا نا تئی ایک الگ مرشدے کوئی ہستے۔ تو حضور پاک ءِ نام ہم مطلب نیاتک نا پورے ماشاءاللہ شعر توکا کہ ما بیش کو تئی سرپد بہ بیتے۔ پچے جست کنگ بی نا باز جاگہ کہ بھئی مرشد سہارا بدنتے، مرشد کئے؟ تو اللہ ہم گوشتے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم گوشت کہ بہرحال تئی وتی دل خواہش ہے، اللہ رب العزت جو ہستیں فرشتیانی ذریعہ سر بکن نبی کریم صلی اللہ علیہ وسلم تک۔ گلی چاروکاں، ادا کہ من گپ جنگا اتیں قرآن درگتا، تو قرآن جو ہستیں ہما کتاب ہیں کہ درس انقلاب ہیں۔ ما بزانیں کہ قرآن تہا جاگہ بہ جاگہ جو ہستیں وتی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ بزان کہ اللہ ءِ دوست ءِ، پدا اللہ ءِ نبی ءِ دوستانی ہم ذکر جاگہ بہ جاگہ ہستیں کہ صحابیانی ذکر ہم اور اللہ ءَ چہ راضی ہیں اور انچو کہ گوشگ بیتیں کہ ما شمارا چہ راضی ہیں، شما منا چہ راضی بہ بیتا۔ تو ہمے حوالہ ءَ ما بچاریں کہ صحابیانی وتی زندمانی ءِ تہا، زندگی ءِ تہا قرآن چی پیم استفادہ کتا، چی پیم استعمال کتا، یعنی تلاوت کتا، تلاوت بعد آئی ءِ سرا عمل کتا اور وتی زندگی ءِ عملی نمونہ پیش کتگ ءِ۔ گوشگ بیتیں کہ اگر کسی اسلام چارگی تو آ صحابیانی زندگی ءَ بچاری، کاملاً عملاً پریکٹیکلی صحابیان کتا پیش داشتا۔ تو وہدے صحابہ پریکٹیکلی قرآن ءَ وتی سرا لاگو کت کننتے، تو چی جائے کہ ما جو استے قرآن ءَ پریکٹیکلی وتی سرا لاگو کت نہ کنی؟ شت کو جمود چیے؟ پچے جمود اتکا کہ صحابیانا، تابعینا، تبع تابعینا وتی تہا اے قرآن آرتا اور پریکٹیکلی مارا کتا پیش داشتگے کہ قرآن جو گوشگے آئی کنگ ممکن ہے، ممکناتانی توکا ہستے۔ تو ما پرچے اشی نہ کنیں؟ اے جمود کجا چہ اتکا؟ واجہ ءَ جست کنیں۔ واجہ اے جمود کجا چہ اتکا؟ یعنی کہ ما پچیا ایشی وتی توکا پریکٹیکلی آرگ نہ لوٹیں؟ صحابیاں کہ رضی اللہ تعالی عنہم کہ چاہے اللہ پاک راضی ہیں۔ آیاں اصل ایشی ہیں قرآن میں سے عمل کرتا۔ صحیح۔ اطیعوا اللہ و اطیعوا فقد فاز فوزا عظیما۔ انچو کہ اللہ و اللہ رسول اطاعت کا ٹوہیں کامیابی ہستے۔ صحیح۔ اللہ و اللہ اطاعت چاہے آوا اللہ اطاعت کتاب اللہ ہیں و اللہ رسول اطاعت حدیث ہیں۔ ٹھیک۔ صحابہ اے چیز حریص بوتگاں۔ کدیں آیات، کدیں وحی کہ میں سے عمل پہ کناں۔ وقتی قرآن صحابہ سے مکمل نازل بو، ہر آیات شوانت ایسے عمل کو۔ یہ صحابی نے ایک فعل یا کہ آیا ایک حریص میں لالچ۔ امے نونین دورا اے پرچہ نبی آ وقت پرچہ بوتا، وجہ ایشی اما حریص پہ مالا آیا۔ صحیح۔ وقت انسان حرص پہ مالا تچی، انسان حرص پہ وقتی پہ ٹوہیں نوکری تچی، انسان حرص پہ وقتی کاربار گیشتر دھیان دیگ لوٹی پہ دین اسلام ءَ، پہ قرآن ءَ، پہ حدیث ءَ، تو حال ہمے ہمے بیتی۔ یک کسانی گونڈیں مثالے من دیں۔ ہمے بابت ءَ وقتے کہ یک چکے ءَ را یک مات و پت قرآن وانینا یا حدیثے وانینا یا مدرسے وانینت، وقتے کہ آ مدرسے فیس 500 شی 700 بیت ایں، کشنت۔ دگہ جاگہ برنت اودا 200، 300 گرا۔ وقتے کہ آ دنیائی وانی اگر 500، 1000 بھی دنتی، 500 بھی دنتی، وجہ چی؟ وجہ ہمیش ایں۔ اما گوشاں ما اللہ پاک ءَ اور اللہ رسول ءَ دوست داراں، مگر اے ہمے لسانی ایں۔ آ کہ دل ءِ تہا ہمے نیت ہستیں، آ فعل ہمے تہا ہستیں، آ قرآن دوستی ہستیں، آ نیستیں۔ صحیح۔ اگر آ بوتنا، مرچی معاشرہ ءِ تہا شہ قرآن ءَ روچ پر روچ مردم دورتر نہ بو۔ صحیح۔ شاید انچو کہ شما مثال دا کہ اگر اسکول ءَ 500 ءَ چہ 1000 روپیہ فیس بڑگ یا دئیگ ایں، اور سکتے فیوچر ءِ فکر ایں کہ من سرمایہ لگائینگ ءَ، باندا منی چک یک شریں عہدہ ءَ بی، پدا من اشی ڈبل کمائینی دنتے۔ اور اگر مدرسہ ءَ روتے، مدرسہ ءَ تو کمائی نیستے۔ اور اسی ہمیں آیت قصہ تہا ایک بابت تکنی وہ انسان سوچ، یہ انسان سوچیں، انسان وقت سوچی کہ انسان سوچ کامل نہیں، آئی سوچ ظاہر نقص ہستے۔ تو اللہ پاک قرآن، یوم یفر المرء من اخیہ، کہ قیامت روچا کہ ہمیں پت مات دیما زہگے کرا کایاں، اے چک منا نیکی بدے، چک پیش من درست نہ کنی۔ تو کے؟ تی مات پت تو ملک دنیا تھا مترا اے کرتا، اے وارینتا، اے چارینتا، اے وانینتا۔ آ کہ دنیائی وانا، انکار کنا، پت و ماتا نہ ماننا۔ اگر ہمیں خرچہ تو حافظ القرآن سرا پکنے، حافظ القرآن کرا کہتے، پت و مات کے منی سفارش پکا، 10 مردم سفارش کا، ایتا پت و مات ظاہر گو منگو۔ صحیح۔ اے فکر پکا، وقت کہ اصل ہمیں جاگہ دنیا نہیں، یک امتحان جاگہ اللہ پاک ہمیں دارتا، یک امتحان میں واسطہ۔ عبادت بی، قرآن تلاوت بی، ہر چی اسلامی احکام بی، یک آزمائش جاگہ مارتا، اللہ پاک یک امتحان جاگہ مارتا۔ بھئی، اے امتحان جاگہ من چکا پاس با۔ صحیح۔ یقیناً ہما شخص پاس بیتے، آ وتی چکارا اسلامی تعلیم بدن، ساتھ ساتھ ہم دنیائی بدن، اے منو کہ دنیائی مدن۔ ڈاکٹر بی، ہم ڈاکٹر بی اعتراض نہیں، انجینئر بی اعتراض نہیں۔ بلے اعتراض ہمیش ایں کہ آ انجینئر بی اسلام شہ خالی بی، آئی انجینئر کار نہ داں۔ ساتھ ساتھ اس دنیا گوں ساتھ ساتھ آخرت زورگی ایں۔ آخرت زورگ اولی چیز ایش ایں کتاب اللہ و سنت رسول، اللہ کتاب و سنت رسول المی عمل کنگی۔ اگر ایش سے یقیناً عمل اما کنا، دنیا تھا ہم سر فلاح و خیر ہستے اور آخرت تھا انشاءاللہ اللہ پاک آ چیزی وعدہ کرتا، اللہ پاک انشاءاللہ مر کامیاب کرتے۔ جی بالکل، اللہ تعالیٰ جو ہستے اگر وعدے کن تو آ وعدہ اللہ رب العزت شاہانہ شان بیتے اور گشگ بیتے کہ قیامت روچا جو ہستے ہما مردم کہ قرآنی ونتا اور یادی کتا تو آئی سر ایک تاجی بیتے اور آ باقی مردم کہ آ اے چیز چہ محروم آ رخش کنا کہ کاش کہ مارا موقع بہ ملتے اور ما ہم ہمیں پہ جہد و کوشش بکتے اور قرآن سرا عمل بکتے۔ گل چاروکاں، قرآن حوالہ ءَ انچو کہ من گوشتگ کہ صحابہ رسول اور تابعین اور بزرگان دینانی باز قربانیاں اے قرآن بہ ایزیلی مارا تک سر نہ بیتا اور باز انچے فرقہ باطلہ ہستیں کہ آ قرآن جندہ ہی انکار کا اور باز انچے ہستیں کہ قرآن کامل بئیگ انکار کننتے۔ آ گوشاں انگا ہم چیزے حصہ جو ہستے قرآن کو شامل بئیگ لوٹی، آ پش گیجتا اور آئی وہدے کہ قرآن اون اوار بی گڑا آ کامل بیت کا۔ لیکن مئی عقیدہ ہمیش ایں بطور مسلمان اور اہل سنت والجماعت کہ ما گوشیں کہ قرآن یک مکمل صورت مارا تک سر بوتا اور قرآن یک ضابطہ حیات ہے۔ اور مزہ گپ ایشیں قرآن درگتا انشاءاللہ واجہ بھی ایشی تصدیق کنتے کہ قرآن ہر وقتا ہر ٹیما کہ تو پچ کنے وانے۔ انچو کہ گوستگیں مراگشا من گو کہ وہدے کسی کہ لوٹی کہ آ گو اللہ گپ و تران بکا، گو اللہ راز و نیاز بکا، تو آ نماز بوانی اور نوافل بوانی، گڑا آ اللہ گنا راز و نیاز کنگے۔ اور وہدے کہ آ لوٹی اللہ گو من گپ بجاں، تو قرآن تلاوت بکا۔ پرچی کہ قرآن اللہ رب العزت گوشتگیں گال ء جو نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا وحی صورت آتکگ، پدا ہمے گال قرآن تہا محفوظ بیتگ۔ تو ما بزانیں کہ اگر اللہ رب العزت کے وہدے کہ گوں ما گپ جنگا ایں، یعنی قرآن سورت ءَ، تو آ اعمالانی سر اگر ما عمل بکنیں تو نور علی نور ایں۔ تو ما بچاریں کہ اگر قرآن کہ مئے سرا نازل کنگ بوتا، آئی مول و مراد چی ایں، آئی تہا موجود گپاں ما بچاریں کہ آ گپانی تہا اللہ رب العزت مارا چہ چے لوٹ کنگا ایں۔ اور ہمے پیم ما بچاریں کہ صحابہ رسول ءَ وتی زندگی چوں ہمے چیزانی تہا مان کتا۔ انچو کہ ما گپ ءَ اتاں کہ وہدے کہ وحی نازل بیتا، ہر چیزے صحابہ نزیک ءَ بیتا، بزان کہ سنگ ایں یا حلال جانور ایں، پوست ایں، آئی ترا تہا لکھگ شروع کتگا۔ پدا اے قرآن جمع کنگ اور اے قرآن ترتیب دیگ کہ کجام آیت پیسرا بہ بی، کجام رندا بہ بی۔ تو اے درائیں چیز جو ہستی مئے واسطہ آسان کنگ بیتگا۔ پدا ما بچاریں کہ پدا اعراب لگائینگ بیتگا۔ اعراب بزان کہ زیر زبر پیش، اے حجاج بن یوسف ءَ لگائینتگا تاکہ عجم مردم با آسانی قرآن ءَ ونت کت بکناں۔ پرچہ کہ عرب ءِ واسطہ مسئلہ نہ بیتا اور آسانی ءَ نہ ونتا، پہ عجم ءَ اے زیر و زبر جنگ بیتگا یا ہما مردماں کہ آیانا ونت کت نہ کتا عربی زبان، تو آیانی واسطہ جنگ بیتگا۔ پدا قرآن ءَ ما بچاریں کہ قرآن آخری کتابے، جو قرآن مجید فرقان حمید آخری کتابے، دو سئیں الہامی کتاباں کہ توریت، زبور، انجیل، آیانی نچوڑ، اور پدا نازل بیتا نبی اکرم صلی اللہ علیہ وسلم ءِ سرا۔ پہ دومی گپ کہ قرآن جو عربی ایں، قرآن تہا جو عربی زبان لکھگ بیتا، فصیح و بلیغ عربی، یکی بی عمومی عربی جو عام طور پر استعمال بی، یکی فصیح و بلیغ عربی۔ لیکن ادا ما زیادتی کناں اگر ما وت اے عربی درگت ءَ گپ بجناں، پرچہ کہ مئے کرا واجہ موجود ایں، واجہ مدینہ یونیورسٹی ءَ ونتا اور عربی زبانی بھی المی ءَ ونتا۔ واجہ ءَ جست کنیں کہ عربی ادب ءِ توکا قرآن ءِ چی ارزش و اہمیت ایں؟ یا ما اے سوال ءَ اے پیم ہم گوشت کنیں کہ عربی ادب ءِ توکا قرآن ءِ جو عربی ایں، جو فصیح و بلیغ عربی گوشگ بی، آئی ءِ چی اہمیت ایں؟ جی واجہ۔ ہنچو کہ ہمے زبان ءِ تہا ما بچاراں بلوچی ایں۔ اما وقتے کہ بلوچی گپ جناں، ہبر کناں، آ دگہ گپے، وقتے ما نبشتہ کناں دگرے۔ جی ہاں۔ اردو ءَ ہم انچو بچاراں، اردو ءَ ہم ہبر کناں، آرا رسمی گوشاں، حکومتی گوشاں۔ اور کہ قرآن مجید ءِ عربی ہستیں، آ فصیح بلیغیں یک عربی اے، آئی تہا عمومی، یعنی عام لہجہ ءِ گپ نیست۔ صحیح۔ یعنی من سعودی عربی من گپا گوشتن، آنی دگہ لہجہ اے۔ کافے ارا گافے کناں۔ جیسے کہ امارات ءَ کنڈو کافا چے واناں۔ یعنی آ وتی لہجہ ءَ ایشرا بدل کرت کناں، وقتی کہ آ قرآن مجید ءَ واناں یا دگہ رسمی چیزے واناں، آ ظاہر کافا کاف واناں۔ یعنی ہر لفظ ہست ہمارو وانتی۔ صحیح۔ یعنی ایشی ہمیں چین کہ ادب تہا کہ آ ادیبی ہستیں، آ قرآن مجید عربی ایں، آ فصیح البلیغ عربی ایں، آئی تہا یعنی دگہ ہچ ملاوٹ ہم نیست عربی تہا۔ اما گوشنتے یا دگہ وتی لہجہ تہا ہم تبدیلی نیستیں۔ آ یک ہما عربی کہ نوشیں جنت کہ عربی گوشگ بیت، آ ہم ہمے قرآن مجید ءِ۔ صحیح۔ جی بالکل، اور اے باقاعدہ جو ہستیں مردماں نبی کریم صلی اللہ علیہ وسلم گو کہ اے یک شاعر ایں، اے یک شاعری کلام ایں۔ آ زمانگا خانہ کعبہ ہر کس شریں شعر نوشتہ تو خانہ کعبہ آئی چسپائی کتا، اور جب تک شے معیار مطابق اگر شعر نہ بیتا تو آ ہمودا چپساں بیتا شعر خانہ کعبہ دیوار سرا۔ لیکن وہدے کہ قرآن نازل بیت اور قرآن آیت چپسا کنگ بیتا تو مزنیں مزنیں شاعر حیران بیتا کہ اے عربی کجام زبان ایں، یعنی اے قدر فصیح و بلیغ عربی جو استے قرآن ایں کہ وت یک معجزہ ایں۔ اول تو قرآن آخری خطاب، سئیں الہامی کتابانی نچوڑ، پدا نازل بیتا دردانگی نبی سرا، اور یک فصیح و بلیغ زبانی تو قرآن وت یک معجزہ مارا گندگا کہ۔ لیکن بطور مسلمان ما وتی محاسبہ بکنیں، بچاریں کہ آیا ما قرآن ہمے قدر کنگیں جو آئی قدر بیگ لوٹی مارا۔ پرچہ کہ قرآن مختلف جاگہ اللہ رب العزت وت فرمائنے کہ قرآن ہدایت کتابے۔ قرآن ما روان داتا شمی ہدایت واسطہ۔ قرآن ما نازل کتا اے رمضان ماہا۔ تو قرآن قدر آیا مئے پیم کنگے نہ کنگے؟ آیا مئے شمار ہما صدیقین آنی توکا بیتیں کہ جو قرآن من و ان تصدیق کتگے؟ آیا مئے شمار ہما مومنانی توکا بی کہ آیانا مخاطب کنگے، اللہ رب العزت گوشگے کہ اے مومن، آیا ما ہما مردمانی توکا شمار بیگیں کہ اللہ رب العزت مارا مخاطب کنگے قرآن تہا، ما چچو عمل کنگے قرآن سرا؟ اے فکر شما بکنے۔ ہمے فکری گونا اللہ رب العزت مارا شمارا آسانی بدا، آسانی بار کنگے شرف بدا۔ اللہ حرمین شریفین حفاظت بکا۔ ہر مردم الا کلمت اللہ واسطہ سر بکفے، اللہ اینی گیب کمک و نصرت بکا، اینی جان، مال، اہل و عیال حفاظت بکا۔ منی نیمگا چہ رضائیں، اگر زندگی وفا کو پدا ما و شما باندا دیوان بے، لیکن مراگشا واجہ شہزاد علی وتی وشیں توارے گونا اختتام کنتے۔ جی واجہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ اے جلوہ عشق تو نے بڑا مرتبہ دیا، مجھ کو در رسول کا منگتا بنا دیا۔ ان کی نوازشوں کا میں ان کی نوازشوں کا میں کیسے کروں بیاں، خیرات لینے آئے تھے، سلطان بنا دیا۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ان سے پہلے دہر میں آیا نہ ایسا انقلاب، ان سے پہلے دہر میں آیا نہ ایسا انقلاب۔ دے رہے ہیں یہ گواہی آفتاب الماہتاب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب۔ پھول نے تتلی سے پوچھا، تم پہ کس کا رنگ ہے جس پہ دنیا دنگ ہے، جس پہ دنیا دنگ ہے؟ پھول نے ہنس کر کہا کہ سن لو میری یہ جواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب۔ اے صدا اقبال تجھ میں کچھ تو ایسا بات ہے، کیا تیری پہچان ہے، کیا تیری پہچان نے؟ مصطفیٰ کی نعت نے، مصطفیٰ کی نعت نے دی ہے مجھ کو یہ ثواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے لاجواب، مصطفیٰ ہے